السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو منی محترم واجہ، منی موضوع ہما فتنہ بارہ من گپ جنگ آیاں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ آ فتنہ چو سمجھنا تہاریں شفا کایاں کہ صحبہ مردم مومنیں، بیگاہ کافریں، بیگاہ مومنیں، صحبہ کافریں، وتی دینا بہا کاں پہ یک ٹکرے دنیا ءِ، یعنی سمجھنا واسطہ۔ تو منی واجہ محترم، مسلمان ہما ہیں کہ آ وتی آخرت ءِ کامیابی فکرا ہیں۔ اور اے مسلمان قلیل من عبادی الشکور، اور یقیناً اللہ ءِ خالصیں بندہ قلیلاں، سک کماں۔ اور دنیا مرچی باندا اکثریت توکا آن سرا مذاق بی، آن سرا مسکرا بی، آن سرا کندم بر، بلے تو بے حال مبو۔ یک روچے کئے کہ تو ہما دانشورانی سرا کندے کہ آہاں دنیا تئی سرا کندے کہ تو فردے، آہاں دنیا سرا ترا الزام جا کہ تو غلامی ئے، تو پسماندہ ذہن مردمی ئے، تو ترقی، حالانکہ ترقی توکا تو رکاوٹ نہ ئے۔ تو ترقی لوٹے، ترقی ہمشیں کہ ترقی بکن، اللہ ءِ نعمتاں وت سرا استعمال بکن و آہاں در بکن، بلے اشی معنی اے نہ کہ مردماں بکش، اشی معنی اے نہ کہ بے فردہ ببو، اشی معنی اے نہ کہ فحاشی و عریانی بکن، اشی معنی نہ کہ تو خدائے نظام بفروشے، مردین و جنین و ہر کس وتی وڑا نہ، اللہ ہر کسا یک مقامے داتا، ہر کسا یک ذمہ داری داتا، استاد ذمہ داری درس و تدریس ہیں۔ فوجی ءِ ذمہ داری جنگ ایں، پولیس ءِ ذمہ داری ہما سمجھنا ہما دگہ اندرونی معاملاتانی کور کنگ ایں گوں، مہندس ءِ ذمہ داری آ سمجھنا نقشہ و ہما دگہ چیزانی ایں، پائلٹ ذمہ داری جہازان چلائینگی ایں، بلدیات ذمہ داری بلدیاتی امورانی، ہر کسا تئی حکومت ءَ ترا ذمہ داری داتا، اللہ ہر کسا جنین ذمہ داری دگراں، مردین ذمہ داری دگراں، جنین تعلیم وانگ انداز دگرے، مردین تعلیم وانگ انداز دگرے، مردین کجام تعلیم ءَ بوانی، جنین کجام تعلیم ءَ بوانی، طریقہ وانگ ءِ چونیں، اے اللہ ءَ معین کتگ۔ یکے گوشی نہ جنا، ما اے چیزاں نہ مناں، تو آئی نہ منی، اور نہ منی اگر صورت، ونصله جهنم، آ جہنم ءَ رو۔ سمجھے نا؟ اللہ کرا دیر نہیں، اللہ تعالیٰ فرمانی، اگر ما اشان جلدی بگراں، تو منی، سمجھے نا، اے زمین سربرا مردم پش نہ، بلے ما اشانا اشتہ یک روچیا کہ آ روچ، سمجھے نا، تو اللہ نبی فرمائیں، فتنہ ہمیں اندازہ کاینت۔ قومیت سرا مرچی ما گندگائیں۔ ہر آ جنگے کہ آ غیر اسلامی جنگے، قومیت سرا بوگائیں، لسانیت سرا بوگائیں، زمین واسطہ مردم شی وجہ من ترا کوشرائنا، من وتی زبان واسطہ، وتی قومیت واسطہ، سمجھے نا؟ اے درست ہما جنگاں کہ اللہ تعالیٰ فرمان، الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت۔ آہاں کہ ایمان آورتا، آ اگر جنگے کناں تو اللہ دین واسطہ، اللہ توحید سربلندی واسطہ۔ آہاں کہ کفر کناں یا کہ اللہ حکم نہ مناں، آ طواغیت راہ وترا کوشرائنا۔ یعنی فتنہ توکا مبتلا باں، مال و دولت واسطہ وترا کشاں، عہدہ و منصب واسطہ یا جنگ کناں تو ترا کشاں، زمین سرور، حالانکہ زمین اللہ ہے گئے، اللہ ترا زمین جوڑ کر داتا کہ زمین سرا منی بندگی باتا بکا، منی حکمانی مطابقا برو۔ اے نہ کہ زمین سرا تو وتی مرضی نظام کارے، اگر وتی مرضی نظام کارے، آ زمین سرا اللہ عذاب کایاں۔ آ زمین ہو ترا بددعائی کاں۔ آ زمین ہو انتظار ہیں تو کدین کائے منی توکا کہ من ترا فرنچاں، اللہ حکما گوں ترا جست کناں کہ تو منی سرزمین سربرا منی خالق پرچہ خلاف ورزی کتا۔ ہر آ فتنہ، ہر آ جنگ کہ آ غیر اسلام سرا بوگائیں گوں، سمجھے نا، آ فتنہ، آ فتنہ۔ سمجھے نا، ادا فتنہ چہ مراد قتل و غارت گری۔ اللہ نے فرمایا، آ فتنہ ان توکا وقتی قومیت جنگ کایاں، لسانیت جنگ کایاں، زبان و علاقائی و مال و دولت جنگ کایاں، گڑا ادا سمجھے نا، آ کہ سمجھے نا، اوشتاتا، آ چہ سمجھے نا روکا بہتریں، آ کہ نشتا چہ اوشتوکینا بہتریں، آ کہ سمجھے نا وفتا چہ نندوکیگا بہتریں، یعنی آ کہ وترا چشاں بچارینی، چہ فتنہ چہ وترا بچارینی، نہ اشان گوں جانی تعاون کن، نہ گوں اشان مالی تعاون کن، نہ اشان گوں اخلاقی تعاون کن، نہ اشان تعریف کن، نہ وترا بچارینی، خاموشی اختیار کن۔ سمجھے نا، اگر حقا گوش کت نہ کن تو واضح کت نہ کن، بلے خاموشی اختیار کن، وترا بچائینی، آ خیر توکائیں۔ اگر یکے ملوث بو، گڑا آ بزاں فتنہ توکا شماریں گوں۔ تو اے فتنہ ء مرچی ما گندگائیں۔ قتل و غارت گری ہمے اندازہ عام ایں، ہمے اندازہ عام ایں۔ قاتل نزاں من پرچہ جنگ بوتاں، من پرچہ سمجھے نا کشت، مقتول نزاں من پرچہ جنگ بوتاں۔ اللہ نبی فرمائیں، دوئیں جہنم آیاں۔ پرچہ دوئیں مسلحاں، مسلماناں، دوئیں کلمہ گواں، و ترا مسلمان گوشاں، بلے ہر یکی دومی ء جنگ واسطہ مسلح ایں۔ دف کپتاں، یکی پیش کپت کشتے، دومی کہ زہمی بو یا تت، بلے آ ہم مجرم انگو۔ اللہ نے فرمائیں، دوئیں اگر آ پیش کپتیں، اشی ء جت، اے پیش کپت، آئی ء جت، ضرور یکے پیش کپی، بلے دوئینانی ارادہ یکے دومی ء جنگ ء، قاتل و مقتول دوئیں جہنم آیاں۔ اے محمد صلی اللہ علیہ وسلم ء فرمان ایں۔ تو منی واجہ محترماں، اے فتنہ آں کہ اتکگاں مرچی مارا شما رستگاں، تو ہنونی دورا ما شما انتہائی محتاط ببیں، قرآن و حدیث ءَ بوانیں و گوش بداریں، اہل علم ءَ رابطہ بکنیں۔ سمجھے نا؟ حدیثانی معنی و مفہوم ہر کا وت معنی مکنیں، وت مفسر مبیں۔ سمجھے نا؟ اہل علم آں جست بکنیں۔ ہنچیں باز اہل علم ہا علمی اعتبارا، بلے آہانی برے برے فہم غلط توکا روستیں۔ سمجھے نا؟ تو مارا ادا صحابہ کرامانی طرفا رجوع کنگی، باریں اصحاب رسول اللہ فتویٰ اے مسئلہ سرا چون ایں۔ ائمہ کرامانی، تابعینانی، تبع تابعینانی، پرچہ کہ آہانا، آ ہما دور ایں کہ اللہ نبی فرمائے، خیر الناس قرنی، مسلمانانی توکا بہترین و شرترین مردم، مسلمانانی توکا آ منی زمانگ صحابہ کرام، ثم الذین یلونہم، پدا ہما مردم کہ آ صحابیاں چہ بعد کایاں، تابعین، ثم الذین یلونہم، پدا ہما چہ تابعین بعد تبع تابعین۔ چود آدم اللہ نبی صلی اللہ علیہ وسلم خاموش، پرچہ چودا نوں فتنہ کایاں۔ ہر آ مردم کہ اصحاب رسول اللہ ہمیں سئیں قرونانی تابعداری کاں، ہمشانی مطابق رو اور علم دین و مفہوم چمودا چہ زوری، آ انشاءاللہ گمراہ نبی۔ او آ دگہ کہ مرچی سمجھے نا، ہمیں ٹی وی انکار و اے دگر و آ دگرانی فتویٰ وغیرہ سر ہنچو گوش داری تو اور چما نز کنت روت گوں، گڑا آ ضرور جاگہے جاگہے گمراہ بیت و روتیں گوں۔ تو منی واجہ محترم، سمجھے نا، مارا قرآن و سنت سرا عمل کنگی، اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فہم مطابقا۔ اے موجودہ فتنہ کہ ما شما گندگا ایں، سمجھے نا، ہنو ہما اندازہ فتنہ کہ رستگاں کہ مردماں نماز وانگ ٹیم نے۔ دگہ حدیثے ہستیں، اللہ نبی فرمائیں، سمجھے نا، بادروا بالاعمال سبعا، چہ ہفت چیزے آئیگا چہ پیسر نیک و صالح عمل طرفا جلدی بکن کہ اگر آ اعمال بیایاں تو آ عملان توکا تو سمجھتے نا ہچ قسمہ چے کت نہ کنے، عبادت بندی کت نہ کنے۔ آ چے کہ کجام ایں، سمجھے نا؟ چاہاں چے کہ ہمشیں کہ تو سمجھے نا وقتی فقیر بے، یعنی تئی حاجت، تئی اخراجات ہمیں اندازہ چے زیادہ باں کہ تو نزانے من چہ وتی لوگا چون بنداں، من وتی سمجھے نا گاڑیا چون بزوراں، من وتی چکا چون تربیت بدیاں، من چکا چون بوانیناں، ہمیں وڑا حالات کایاں، سمجھے نا؟ تو نوں ہما وتی فقر، سمجھے نا، ترسا وغیرہ، تو ہمیں اندازہ مشغول بے کہ نوں ترا نماز وانگ ہم ٹیم نے جماعت ہے، ترا قرآن وانگ ہم ٹیم نے، ترا روچگ دارگ ٹیم نے، تو مصروف ہے، تئی سمجھے نا ٹیم بھی رسید رکات وانے نوانے چون جل جلدا نے تو ہمیں فتنہ توکا نوں ہنچو پستے کہ ترا نوں ہچ ٹیم نے۔ بلے آ مردم فضل مومنے، فضل عبادت گزارے کہ عبادت محبت آئی دل توکا نشتا، سمجھے نا، آ وقتی مؤذن آواز اشکن اللہ اکبر، تمام وتی کارا ملتوی کن، کن نوں ٹیم اللہ دربارا حاضری ہیں، چی اللہ کس مستر نہ ہیں، اللہ اکبر۔ اللہ چی درستا مستر ہیں، چی تئی کارا، چی تئی نوکریا، چی تئی دنیاوی تمام لینا چی اللہ مستر ہیں۔ اللہ ترا گوشگان جلدی بیا کامیابی طرفا، اور یہ کامیابی یل داتا، آ عارضی کامیابی دنبا تو کفتگے، ترا ٹیم نیک تو یہ کامیابی بیائے، تو بزن تباہ ہے۔ سمجھے نا؟ دیمتر اللہ تعالی نبی فرمائیں، او غنی مطغیا، یا تو ہنچو نوں سیر و سرفراز بوتے، نوں ہما سیری ہم ترا بھائی بات بندگی نیلی۔ مال و دولتانی حساب، مرچی ما گندیں ہر دیوان توکا بحث ہمشیں، واجہ فلانی تنہا انچکیں، فلانی آئی نوکری رسید، فلانی آ یکی چویں گپے نیک، بارے مرچی مئے چکاں کہ قرآن ونتا، ما نماز با جماعت ونتا نہ ونتا، دگہ پیغمبر حدیثی ترجمہ بیان گوش بداریں، گپی بجنیں، دینی ہیچ ہر دیوان مجلسا تو گندے ہمیں بحث مباحثہ تو کہ مردم مبتلا ہیں، بانگ بو بے حال بو نماز شوت، ہما گپان توکا۔ اے فتنہ توکا تو مبتلا ہے، سمجھا نا؟ یا ہنچو تو سیر ہے، نوں اسراف تئی نزدیکا ہچے نہ ہے، تبذیر تئی نزدیکا ہچے نہ ہے، چکاں تو ہرچی دل لوٹی، سمجھا نا؟ پروشاں، دور دیاں، ہرچی کنا، واجہ چکاں ہچ مگوش، تربیت ضرورت نہ، واجہ چکاں ذہن ہر، ہنو ہنچے دور یتکا، فتنہ ان دور ہے، واجہ ہچ مگوش، آئیے تو ہرچی، اڑے چک نگرانی لوٹی، چک تربیت لوٹی، اللہ تعالی پیغمبر حدیثیں، نماز بوانے 7 سال، نماز 10 سال نہ، گڑا بجنی نماز بوانے، تربیت بدے نماز بوانے، آئی لباس صحیح لباس بکن، سمجھے نا؟ آئی پیغمبر سنتاں بگش گوں، حلال و حرام فرق آئی بگش گوں، جائز و ناجائز آئی تربیت بکن، باندا جہنم مرو۔ بلے تئی کرا ایوڑے ہچ، سمجھے نا، ثبوت ہی نہیں، ہچ قسم فکر ترا نیستیں۔ اللہ تعالی نے فرمایا، او مرضا۔